السلام عليكم خاوتي، واش راكم؟ لاباس؟ ان شاء الله تكونوا كامل بخير. خاوتي، اليوم رجعت لكم في فيديو جديد. فيديو اليوم راح نجيبو على PUBG Mobile. اليوم شحن Royal Pass، ال saison الجديد اللي هو داخل ال saison، شحال عندنا فيه؟ saison 12 وقيله ولا 13، نسيت والله، صبر دوك نقول لك. المهم يلا يلا، بسم الله، نشحنوه مع بعض. ايوه، جرب الان. ايه هذا لون اللبسة، تقدر تبدل لها لونها. واو. في ال RP 1 يعطونا هاد اللبسة للي شاحن مع ال DP. مانيش مهبط الحزمة، سمحوا لي برك. وفيه قطعة تطوير، قطعة تطوير في ال Royal Pass. وعندنا هذا ال DP هنا في المستوى 1، المستوى 5 عندنا الشعر نتاع بنات. على المستوى 10 يعطونا skin ديناصور. واو، skin هايل ما شاء الله. على واش هذه؟ جزء الشعار، ما فهمتش انا بصح ما نشوفوها من بعد. على المستوى 15 يعطونا رقصة، هذه هايلة ما شاء الله، رقصة حلو مليح. وعندنا skin طيارة، الرقصة هذه المجاني اللي شاحنون المشاحنين يديها. طيارة عندنا للي شاحنين، طيارة هايلة ما شاء الله تاني. على المستوى 20 عندنا casque، casque ما شاء الله. والله هاد ال saison هذا عجبني، انا مازال ما كملت هو عجبني. القطعة هذيك في saison 25، مستوى 25. مستوى 30 يعطونا skin تومسون، Tommy gun، احنا نقوله تومسون، skin ما شاء الله تاني. ورقصة، واو، رقصة هايلة ما شاء الله. الله ها ارحمينا يا يلا. وعندنا هادي اللي تبدل بها السكينات تاع اللبسة، تاع لبسة ال RP 50. هنا على المستوى 25 عندنا قطعة تطوير ثانية. على المستوى 40 عندنا لبسة، عندنا هاد اللبسة على المستوى 40. رجع لنا الولد البنت، غليظة بزاف هاد اللبسة. انا ما نحبش اللباس الخشينة، كيبان مورا الشجرة كي تكون مكمبر كيما الاتراك. على مستوى 45 عندنا قطعة اللي تتسوق بها، تبدل لون اللبسة، وهاد القطعة اللي قلنا عليها قبل. مستوى 50، هاد ال Royal Pass فيه 100 أو زايد 51. هنا عندنا هاد الراس مستوى 50، سيف يتطور. تخيل أول Royal Pass يجيب skin يتطور، سلاح ولا سمي أي skin يتطور. أول مرة شو عندنا هاد السيف يتطور، نشوفوه برك مع بعض. عندنا الشكل متقدم ما شاء الله، شعار الإقصاء. كاين message برك، كاين message 5 من هادو اللي مديهم في ال Royal Pass طوروا الشكل المتقدم. 5 قطع تطوير دوك الجداد اللي بدلوهم، بدلوا لنا ال skin تاع قطع التطوير ولات صفرة. يلا نكملوا ال Royal Pass مع بعضنا. وين كنا؟ في 50، 30، 40، 50. يلا الجزء الثاني. وعلى فكرة هذا ال saison تقدر تشحنو بالنص، شو راهم دايرين لك هنايا. تقدر تشحن RP 50 ب360 UC، وترجع لك ديك 360 UC تاعك تعاود تشحن بها النص الثاني باش تكمل RP 100. يلا على ال RP 51 عندنا قطعة تطوير، على ال RP 55 رقصة تاني ما شاء الله هايلة. وعندنا مع الرقصة اش هاد السلاح؟ MG 3 ما شاء الله. شوف MG 3 skin هايل ما شاء الله. على ال RP 60 عندنا الشنطة sac à dos، sac à dos تاني ما شاء الله. على 65 هذه العلاقة اللي في sac à dos كيما هكا، يقول لهم الحلية والصورة اللي بغا يديرها في بلاصة تصويرته. على ال RP 68 عندنا قطعة تطوير الحمد لله. على ال RP 70 عندنا لبسة مجانية وال moto تاع 3، اول skin راه يصحني انا بعدا واحد من الناس. على 75، RP 75، قطعة تبدل بها الزواق تاع اللبسة مع هاد القطعة. ال RP 80 عندنا رقصة بالسيف جديد اللي يتطور. شوف شوف، تنبهت ليها ولا ما تنبهتش؟ واحد الضوء فات كيما هكا من. وعندنا هذا SLR والقنبلة الضوئية skin. ارجع، شبيها تلاقي skin قنبلة ضوئية. ال RP 85 على قطعة تطوير. على ال RP 90 هذه M 16 وقيلة، هي M 16 نيشان، skin ما شاء الله كأنها تتطور. على ال RP 95 عندنا هادو الزوج كما العادة. على ال RP 100 لبست ال RP 100 هذه، نقدروش نضغطو عليها واش؟ ايوا ايه راهي تهبط، مش هابطة. ايوا هي لبست ال RP 50 100، رقصتها الرقصة اللي فتناها برك، ما شاء الله لبسة ما شاء الله. اوه شوف شوف كيف تنهزو راه. يلا نشحنو مع بعض ال saison. بطاقة الترقية 720 طلب. نشوفو الا كان نقدرو نشحنوه ب360 كما قلت. نشوف خاص 60 شتا ما قدرش، درت حنا ب660. يا الله. ايه ها هي الفوق، لقيتها هاي. هنا الفوق على اليسرى، كاين level 50 تقدر تشحنوها. مثلا ندير 360 سجة، خصم 60 شدة تشحنو ب300، موافق. وكي تكمل على 50 تعاود تدير RP 100 وتشحن النص الثاني جمع. يلا اللبسة الأولى DP وقطعة تطوير صحتنا معاهم ماشي. ونشوفو السكنات اللي جابوهم لنا هنايا في الاسترداد نتوع ال saison 17، سكنات ال saison 17 راهم رجعو. هنا كاينة رقصة ب600 شدة يا خا، ايه و skin ديناصور 900 شدة، ديناصور اللي يمشي. كاينة هنا تغير اللون، شوف تبدل لها لونها كيما تحب. شوفوا راه يولي احمر اخضر كيما تبغي انت تبدل اللون في راحتك. الى هنا نكون قد وصلنا الى اخر الفيديو، وان شاء الله يكون عجبكم الفيديو، وان شاء الله تكونوا استمتعتوا بالمشاهدة، ونشكر كل واحد وصل لهذه البلاصة من الفيديو، وشكرا جزيلا.